چلو ٹھیک ہے، من صرف مردم نے، تو وتی مردمگری ثابت کنا۔ فرید صاحب درسانی ہستیں، نام و پتے نام من لکھ دیم بدے۔ من داراں من چی کنگی ہے۔ منی سیاد ڈاکٹر مام جان ء، ڈاکٹر یوسف ء، اوشانی ہستیں سیری بیگا بیتا اور سلیم امین ء ہم گوں ہمے سوٹ تیار بیتا کہ آئی باجا بینجو ء کار نہ کتا، آئی ء بے عزت کتا۔ تو پتہ من وتی سیاداں چون کتا، چار ٹکے مردم نہ کتا۔ بیا تو فرید صاحب منی کرا بیا کہ وتی ٹیلیفون نمبر بندے فرید۔ تو منی کرا بیا، ایشانی کرا فون پریس کانفرنس کنا، جلوس کشت، صورتحال چی بی۔ ایشان تی آزان گتا میاریاں۔ فدا حکیم رند، انو تو پرسا نشتے، لیکن اے تئی مردم ہے، اگر اے تئی مردم ہے، گڑا مارا کینسل کن، بلے کہ ناکوزتک کہ تروزتک۔ یا ایشی ء ڈیرہ بگٹی مگٹی تو دیم they, من وت ہستے چیف سیکرٹری اور ڈی I جی ء گوشاں، بحیثیت کوہنیں افسرے۔ من ہم 19 گریڈ افسرے بیتگاں۔ اے چار ٹکے شاید کن یار، اے انا کہ ایشی ء کہ چار تیر بجن ذمہ دار کئے بی؟ فدا حکیم رند تو بے حکومت بی۔ دروت و درابات پلیں سنگتاں۔ راجے کہ بہ بیت گنگ نہ مانیت، نہ مانیت، اگاں مانیت پاداروک بزاں زندگ و مردار۔ مرچی بلوچ راج شپی ء گپتگ، یکے انچیں نوبتاں مئے سرا آرگ بیگایاں تو مئے سرا مسلط کنگ بیتگنت و کنگ بیگایاں۔ اے تکا ما چماں شانک بدییں کہ ہمک روچ مئے تذلیل کنگ بی، مئے کمشرپی کنگ بی۔ آ توری مئے گونڈیں تپلانی دروشما بباں، آ توری مئے اسپیت ریشیں بزرگ و کماشانی دروشما بباں، آ توری مئے راجی و چاگردی سماجی جہدکارانی دروشما بباں، آ توری مئے لبزانکی و ازمکار و گشندہانی دروشما بباں۔ ہمائی تہا تشی ہما ازمکار ء ہما مہلوک تہا کہ تشی بلوچی ء دستیں، آ الم لگتمال کنگ بیگیں۔ اور رسول بخش فرید، استاد رسول بخش فرید توری آئی گوں مارا ہزاراں اختلافات وتی جاگہ بباں، سیاسی و ازمی و لبزانکی، بلے استاد فرید ء کم شرپ کنگ من اے زاناں تیوگیں بلوچ راج ء کم شرپ کنگیں۔ استاد ء بلوچ راج واسطہ بنجو جتا۔ او این استاد ء نمیرانیں سداباریں کمپوزنگ بیتگاں، آئی بنجو بیتا کہ نمیرانیں نورخان بیزنجو ء چشیں جوانیں سوگات بلوچ راج ء داتا۔ خیر جان باکری دو ٹک ء تو یک گشندی ئے، تو ساز ء سرا سرپد نئے۔ تو رسول بخش کے ما اے سرپد باں، استاد رسول بخش کے کم شرپ کنائینگ و جنائینگ ء مستریں کردار تئیگیں۔ تو شتگے ریاستی مردمانی ہالکار جوڑ بیتگے، شما شتگے ریاستی مردمانی درباری گشندہ جوڑ بیتگے۔ و عاقبت ہمیش ایں کہ شما مئے استاد رسول بخش فرید پیمیں کہ آ بلوچ راج ء استادیں، ازمی حوالہ ء تو آئی دیما ہچے نئے و تئی ازم ہمشیں بہائیں، شمئے ایمان ہمشیں بہائیں۔ نی شما ہمے حد ء سر بیتگے، ہمے گوہا شما ورگائے کہ اے رنگیں عظیمیں استادانی کم شرپ ء شما وتی کردار رولے ادا کنگائے۔ منی گوں تیوگیں بلوچ راج ء دزبندی ایں، عرض ایں، آیاں گوں وتی لبزانک ء، اگاں وتی راج ء، گوں وتی ازمکاراں، گوں وتی چاگرد ء جہگیریں انسان ء مہر نہ بیت و آیانی کم شرپی دیما اگاں در نیاتکاں، گڑا ما یک سرجمیں راجی ءِ دروشم ءَ پشت نہ کپیں، چیا کہ تئی چاگرد ءِ سرپر بہ باں، تئی چاگرد ءِ آشوب بہ باں، تئی چاگرد ءِ جیڑہ باں، اشانی آشکار کنوک، اشانی دیما آروک و آ ہمے ازمکاراں۔ شر نا، ہمے لبزانک ایں، ہمے ادب ایں۔ مرچی ادب ءَ گوں سیادی داروکیں ہما کہ ایمانداریں ازمکارے، یکے گشندے، یکے شاعرے، ندکارے، رائٹرے، کجام اے، آئی ءِ قیمت ءَ ما بزانیں، آ راجانی واسطہ مڈی شمار کنگ باں۔ منی تیوگیں گوں بلوچ راج ءَ عرض ہمش ایں کہ اے تک ءَ ما سک پدرداں اے حوالہ ءَ۔ و منی ہرچی وس واک ءَ رسی، منی برات، منی گوارزاتک، منی تیوگیں راج پہ استاد واسطہ ندریں۔ و بلوچ راج المی اے تک ءَ ہمدردی بکنتیں و اول ہمے مہلوکاں پٹ پول بکن، جست بکن کہ شما کئے ات کہ رسول بخش فرید ءَ شما گوشے کہ کم شرپ کتا، جتا گو پدا گوشے کہ ما ترا بنجو جنگا ہم نئیلیں۔ بلوچ راج انگت زندگیں، گپا یات بدارے۔ انشاءاللہ منا اوستیں وتی راج سرا کہ شما استاد کم شرپ کتا، استاد کم شرپی بیگیریا الم شمارا جست بی۔ ہر کجائے بلوچ باتے۔